باز مزنیں ماشاءاللہ دیوانے ءَ، شمارا مراد بات۔ اچھا واجہ، جستی کنی کہ ما گندیں کہ ماشاءاللہ شمئے نیشنل پارٹی یک کونے اور یک بلوچستان ءِ توکا آئی ءِ باز مزنیں اثر و رسوخ ہے، لیکن مسنگ پرسن ءِ حوالہ ما گندیں کہ کمو خاموشی شمئے پارٹی ءِ۔ واجہ تئی باز منتواراں۔ مرچی کسے مئے ادا سجیں سنگت کراچی ءِ درسیں پارٹیانی میڈیا ءِ میر حاصل خان ءَ خراج عقیدت پیش کنگا یک جاگہ بوتگاں۔ ما سرپد بیں کہ حاصل خانی جدوجہد پہ اے ملک ءِ جمہوری قوتانی واسطہ، سیکولر قوتانی واسطہ، پہ ترقی پسندیں، قوم دوستیں، وطن دوستیں، مزدور دوستیں قوتانی واسطہ بوتا۔ او انچو کہ آئی ءِ آریپیں پت میر غوث بخش بزنجو ءِ جدوجہد نمیران ایں، ہمے پیما میر حاصل خانی جدوجہد نمیران ایں۔ واجہ جہاں تک مسنگ پرسن ءِ ایشو ایں، یقیناً چد و ساری ترا ہم ما ایشی ءَ را زرتا، مرچی ہم ما زوران ایں۔ ما سرپد باں کہ بلوچستان ءِ مسنگ پرسن یک بلائیں مسئلہ اے و ایشی ءَ را بائدیں کہ آ حل بہ بیتیں۔ و نوں بلوچستان ءِ دگہ بازیں مسئلہاں، جیڑہاں شروع کتگ انت، آئی و خاص طور ءَ کہ استیں اے سندھ ءِ کہ زمینانی برگ تھرو آرڈیننس و کہ استیں دومی سازش کہ بوگا انت، تو ما سرپد باں کہ اے مئے ساحلی پٹی ءَ را سندھ و بلوچستان ءِ گارا فیڈرل گورنمنٹ برگ لوٹی کہ اے بلوچ و سندھیانی کہ استیں بزاں ارواہیں، یکے وتی ارواہ ءِ بکشگ ءَ تیار نہ بیت۔ باز منتوار۔ اچھا واجہ، یک گپے، ایشی ءِ واسطہ واجہ ما گندیں کہ انی سندھی تنظیم تقریباً متفقاں اور مزنیں یک طویل جدوجہدے بھی ایشاں آغاز کتا، خاص طور ہمیں سندھ ءِ جزیرہ ءِ بابت ءَ۔ تو آیا اے کہ بلوچستان ءِ جزیرہ ءَ ایشی بابت ءَ شما سندھی تنظیمانی گنا رابطہ کنیں، یک مشترکہ جدوجہدے کنیں؟ ما بالکل مشترکہ جدوجہد کنیں اور تئی واسطہ باندا تمامیں پاکستان ءَ نیشنل پارٹی ءَ کال داتا و خاص طور ءَ بلوچستان ءَ، باندا بلوچستان ءِ ہر شہر ءِ توکا اے درگت ءَ کہ استیں نا مظاہرہ بیتیں پریس کلبانی دیما و آئندہ ما گوں باندا ما روگاں حیدرآباد ءَ و سندھی قوم پرستانی گوما مئے دو سے میٹنگ ایر انت۔ انشاءاللہ ما کوشش کناں کہ اے جزیرہانی حوالہ ما مشترکہ جدوجہد بکناں۔ مہربانی۔ منتوار واجہ۔